جي ڪيڏانهن ويو هئين؟ هن دڪان تي. پڻهين بيمار توکي دڪان جي لڳي آ. پوء ڇا ڪيان؟ پوء گوري ٻوري دوا آندي اٿئي منهنجي لاء ڪا؟ نه گوري توهان جي پئي آ پهرين. ڊاڪٽر نبو کان جيڪا دوا ڪهڙي آندي هئي؟ ها اها پئي آ. کڻي آ مرون ٿا هڪڙا بيمار ٻيا ته آهي ڪونه اولاد کي پٽ پيء جي کڻي آ. بابي ته تنگ ڪري ماريو آ. جتي ڪٿي وڃان ٿو رڳو سڏ جي پويان سڏ. ان کي ته چئون پيا پورو اٺون مهينو آ چوانس ٿو پب جي وارو موبائل وٺي ڏي ته موبائل به نٿو وٺي ڏي. اڄ هن کي آئون پورو ٿو ڪيان ڏس ڪيئن. اڄ هن کي آئون پورو ٿو ڪيان ڏس ڪيئن. هي جيڪا ڊاڪٽر گوري ڏني آهي اهي ئي اٿئي. ڪهڙي؟ هو تو جيڪو چيو. هي ڊاڪٽر نبو واري آ؟ ها ها اها ئي آ. ساڳي آهي؟ ساڳي آ. خبر ئي ڪونهي ابا. ايڪسپائر هئي آ؟ نہیں. ايڪسپائر ڪونهي. چڪر پيا اچن ڇوڪرا اٿي هل کٽ تي سمهان ابا. الائي ڪيڏي مهل مرندو، مريو الائي ڪونه مريو، ڪلاڪ ته ٿي ويو الائي. ڏس مري ويو نه جيئرو هن اسان کي تنگ ڪري ماريو چوان ٿو پبجي وارو موبائل وٺي ڏي ته موبائل ڪونه پيو وٺي ڏي. ڪون هي لوگ ڪهان سي آتي هي. هاڻي پاڙي وارن کي سڏ ڪيان جيئن ڪير مون تي شڪ نه ڪري. ڇا ٿيو ڇا ٿيو پريشان آ؟ يار بابي کي الائي ڇا ٿيو گذاري ويو آ. اڙي چڱو ڀلو هيو رات ته ڳالهايومانس. الائي ڇا ٿيو آ اوچتو. يار ته وڏيري ڪيئن هل ڀلا ڏسون ٿا ڇا آهي هل هل هل. اڙي وڏيرا ڏي خبر وڏيرا او وڏيرا وڏيرا اٿي وڏيرا. مان فون ڪيان ٿو همراهه کي پوء ٻڌايان ٿو ته وڃ تون وٺي اچيس ٺيڪ آ. ها وڃ. هل وڏا هلي هلي جلدي هلي جلدي هلي گهڻا وڏيرو مري ويو آ. ڏي خبر ڇا ٿيس. وڏيرو يار ڪيئن مري ويو آ ڏس خبر ئي ڪونهي پئي. رهي هن جي پيسا رهيل آ مورا. منهنجا به وڏا 15,000 جو رهيل هئا. 15,000 مون کان 45,000 ورتا ۽ موٽر سائيڪل ورتي منهنجن پئسن ۾. اڙي وڏا وارو ڪري کيسا کيسا چي. ڏي خبر پڻهين وڻهين ڪجهه پويان ڇڏي ويا پئسا وئسا. تمهين شرم هي ڪجهه؟ ڪجهه شرم حيا هي؟ ها الائي ڇڏي ويو. ها ڏسون چئي ٿو پبجي وارو موبائل وٺي ڏي باقي کڻي. پئسا وئسا هٿ تي تجوري وجوري ۾ پئسا پيل آهن. هي ڏسان ٿو. هي وڏي هٿ تي هيٺ ڪر. اڙي هيٺ ڪر هٿ. هيٺ ڪر وڏڙا. اسان کي تجوري ۾ پئسا گهٽ پر ڳوٺ وارن کي خبر نه پوي ڪي وڏيرو چيس بابا لنڊن گهمڻ ويو آهي. مان ٺيڪ آهي نه. مال واپس ڏيان. ڪڍوس جيڪي اٿس 2-3 رپيا کيسي مان پئسا ڪڍوس بس. 15,000 مان 50 ڪڍان. بس ٺيڪ آهي ٺيڪ آهي بس کائڻ ئي ڪيوس هاڻي هلو اٿو. هلو هلو. لا اله اشهد ان لا اله. رکو رکو ڀائي هتي رکو هتي کوٽون ٿا. الائي ڪٿي ڇوڪرو کٽندي. ڇا پيا ڪريو؟ ختم. Bye bye tata good bye گيا. او جگڙا. يار هي ڪيئن اٿي ويو؟ نبو الائي ڪهڙي دوا ڏني آهي يار. اڙي هي ته مري ويو. هي ته مري ويو. ڪيئن مريو ڪيئن هو ٿورو ٻڌاء ته سهي. مريو مون هن کي زهر ڏنو هو ڊاڪٽر. اڙي ڪهڙو زهر ڏنو هئي؟ ڊاڪٽر نبو کان ورتو هوم. اڙي ته پوء ايڏي وري اٿي بيهي پيء کي مارڻ جي چڪر ۾ زهر گهٽ اسان کي ٿو ڦاسائين. بس پبجي وارو موبائل بنا. بابا هل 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 ڪيڏا آيو ڪيڏا با او ڇوڪرا. سو هي جيڪي عطائي ڊاڪٽر جيڪي آهن ڊاڪٽر نبو وارا اهي ٻن روپين جي ڪري ڇوڪرا پبجي جي چڪرن ۾ اچي ڪري مائٽن کي ضرر پورو ڪرائي ڇڏين. تنهن ڪري چوان ٿو عطائي ڊاڪٽرن کان بچو، هن ٻاچن اولاد کان بچو، موبائل جا 2-3 روپيا ڏيو. جهڙي هوند نشن جون گوريون الائي جا زهر پيارو. مرڪ چٽ. هي عطائي ڊاڪٽرن کان بچو دوست، هي ان ۾ ٻنهي روپين جي ڪري.